سورا سارنگيا، اڄ تنهنجو کيل ختم. بڪواس بند ڪر منشي. سوري جي آڪڙ ته ڏسو. اي اڄ آن جي آڪڙ جو آخري ڏينهن آهي، هائو. سارنگ، مان هي ڇا ٻڌي رهي آهيان؟ تون پريشان نه ٿي. هي صرف ڳالهيون ٿا ڪن، ڪري ڪجهه به نه سگهندا. ٿوري دير کان پوء آئون سلوڙي ۽ هاسم وارن کي وٺي ٿو اچان. انهي سارنگيء کي پورو ڪري کڻي وينداسين ۽ وڃي کڏ ۾ پورينداسين. هائو! نه نه، توهان ائين نٿا ڪري سگهو. اي ئي سمجهه ته ڪم ٿي ويو. هائو، سلو وارا کڏ کوٽين پيا، رڳو کڏ تيار ٿئي، پوء تنهنجو مڙهه به تيار پيا ڪيون. هائو. سارنگ. ڇوڪري، ڪپڙي جو ڳاڙهو وڳو تو لاء تيار ٿي ويو آهي. ها، تون هلندينء ۽ حويليء ۾ هلي مزيريء سان ويهان ڪندينء. هائو، اي سارنگيا، هاڻ تو وٽ ٽيم صفا ٿورو آهي. هاڻ آئون وڃي رڳو سلوڙي وارن کان پڇان ٿو ته کڏ ڪيتري اونهي کوتي آهي، جنهن ۾ سارنگي جو لاش وجهبو. هائو، خبر ڪونه اٿو، اسان جو مزيري وڏو کپر آهي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.